البابك على صو جرجراعي يا البابك صو جرجراعي عدي ما تشوكته لايرك على وجود دمين يا يا دمي عد ميس على جرمي جنبلي لك يقولي على صو جرجراعي عد صو جرجراعي ما تشرتو يعني ماشي تشوكته والله أركيو لكن والله صو جرجراعي البابك والله لوجو حري عد كوجو حرتو ماشي تشوكتنا ما تشرح على غيابه باب كل جاينا تاعي هذا لوجو يرى يوم ما قعد لوجو وعيو قف كوع عنا آدم جراني يا كوي يرى يا كوي يرتي هري همي واحد كويس يا إيه يرى أنت ضد كوتي ما تبي هذا كوم يرى مالين معلمها كم من النبي قرده هي أعوذ بالله منك قعنتنا الصالح سيدنا وحقبنا يو سحاب ذوي دين رسولك إلى سيدة صدق سمينا كو أرقني مما قشا مقا عادة أولو قرد واقيو أدوغون قرنين عدة كو يريسة قريقا دادو تشوغة أما ودد دادو مريا أما الدكان كادا تشوغة أما السفر كتشورو اللغين يا أما قاريقا دوتا أما بيرتا دا دح تشوغة عد كلانا أيسن كلا تشوغين مما قشا عد عد كاسو مقا عادة او ييريا هبلو هبلايوي مقا عادة اللغو دواقي قفن ما أركتين اما قريقات شوكته دادوات شوكان عيدي كوما ييرين واد سو ارديسا هوي مادا اي ييري ابا مادا اي ييري والال مادا اي ييري مادا اي دواقي عد باحت كوما قليسا مقا عادة البابكا على سو قرقراعي يا البابكا سو قرقراعي عيدي ما شوكته لايرك على وجود دمين يا دمي يا عدم الدمين عدمي سلا قرنبي جنبلي لك يقولي قال صو قرقرع عد صو قرقرع ده ما شرته يعني ماشي تشوكته والله أركيو لكن والله صو قرقرع الباب كي والله جوجو حرا عد كوجو حرت أنا ما شرته عد كوجو حرت ماشي تشوكته أنا ما شرته حلقة يا بابا كل جاينا تاعي حال ده ها صور ده هدي كل سو قد بنادين سيف عن يد جيسو أرين تاني وأرين من الشيطان أه شيطان اما جن كو دبا دغتو كو دبا سوده با كدنبيه ما حا سمينيسا واد اسك غريبيسا ان شاء الله تعالى نين لورن جيري سهيل ابن ابي صالح اسك يا ابي وهي كميده هاين علماء هوري مسلمين تا خاصه التابعين تي ددكي هوري خير كو هوريي علمي فقهي حديثي يقان ايا اسك يا ابي هاي مالين مال ما كميده ابي وحو دري ميل سو شخصي جوغا مقف جوغا او سو كخيو وحير ميشي بانادي قفكي لي درا سو كخيه marka aniga iyo qofkii wadada ku soo jirna baan waxa maqalna magacayga leegu yeerayo suhayl suhayl balali mashru wadla ma xano dhawayd marka beer derbi ku wareegsan yahay ninkii ila socda marka wuxuu yiri beer derbigii u tafay su u ogaadan qof meesha ku jira beerta ayaa noo yareey ma sawaacla wasiisoon wana loo yareey suhayl suhayl wa cabsano dha marka wa cabsanaysa adoo lagu yareey magacaada lagu wacayo qofku wacayna aadan garanay yaa ku yareey yaa ku yartay har iyo habeen waxad ku haysaa yaa ii yareey inta dadku u timaad cid kuma yeeri wa cabsanaysa marka qofku muxuu yaa ku yareey aad arkay wa cabsano dha haqiiqatan markaan aabo u nibid baan u sheegnaa arintii buu yiri abi wuxuu yiri wiilkaygii hadaan ogaahay arinta inay kugu dhacayso maba ku dareenba shaydaan min aljinn ah weeye ee marka arintaas hada kadib oo kala la kulantid sidaan sameey oo ah adink marka aad maqashid cod ku yeeray adiga aadan garanayn magacaado lagu dhawaaqayo cida ku dhawaaqaysan aadan arkayno garanayn gurigaba kaliya aad tahay oo aad joogtid laakiin magacaado lagu dhawaaqayo layrka lagugu daminayo albaabka lagugu soo garaacayo shakhsi kugu soo garaacay inuusan jiro aad arkayn adinka la istaag allahu akbar allahu akbar allahu akbar allahu akbar ashhadu an la ilaha illa allah ashhadu an la ilaha illa allah ila adinka daminis adinka shaydaanku waa ka carara mar dambana magacaada iyo dhawaaqida ku dhawaaqay kugu soo qaad ma arkaysid nabiga wuxuu yiri calayhi salaatu wa salaam aadaanka shaytaanku waa ka carara markii la adimo meesha laga adimo hadii shaydaan uu joogo dabadu jeedinaya markaasa calooshiisa waxaa ka soo baxaya codad naxadin darteed xagga dambe ka baxaya naxadin uu naxay darteed beerka iyo calooshaas ku dhexdhacay shaydaanka adin lama tuso waa adimaysaa sidoo kale waxaa laga wariyay imaamu daarul hijra imaamki weynaa ee imaamu malik waa imaam weyn imaamki magaaladii nabi maxamed calayhi salaatu wasalaam ee madiina imaamu malik ibnu anas wuxuu ka soo tabiyey oo looga sheegay
تابعي وين وسجنا الثقة أو لجرنا يوحنا واللي يراد الزيد من أسلم أيوه الله قصر شيء إن يددوا بما ذي تتكاسو قضاه معدن تأملا معدن تلاه قضاء للك آية قدت كأ أي معدن كقضاء مركا تتكاس ما نو والبط لا وعب سو جاره واحد دليل الله مجرنا إمام كاس زيد ابن أسلم بيو مع ذي مركا تلك هو دينية معدن تا قضنا هالكاسان تجنا مركا مر والبقف لا وع على صن قضنا واحد دليل يا واحد ويران إن جرنا منه إمام زيد ابن أسلم حكولت ليه إن يقدمان ماشى بحدا ذا يكو قدمان مركا يجرا سيدي بسميين مالين دنبو عيد صوير ارتمي جرتو حجري واجينك ميشا دقن اد معدن تاكا قدان ايسان ايكو قدما ما قدد او معدن قدان ايان لواي وميلا قرين لقرني اما داقح بالوغو همبيي با يعني داقح بالوغو فريسي داقح مركا غار كودوا دعي كرتين وصول لكن انت بدا الشيطان كا استعماله ميلا هقار شياطين تو وحيرا يسميير واللع عجبيسا وحالا ميدا الشرالك قاريق واي سببا شياطين تو چمنكو وددا لاميغا ادو هايستو غاريغا خوق سبيد كو كخاينيا با waxaa indhahaada la tusiya sida qof inuu ku hormariyo waa argagaxaysa marka qof baad jirtaa si leedahay breegi baad qabanay gaariga gudoomo saasa shirar ku sameeyay waa sheeytaankii qofka hormaray say u khalqal galiyaan oo wadada uga baxo oo shil u dhaco marka waa la cudubaleysta bisinka gaariga lagu wada hees iyo muusika lagu ma wado balaayoyinka lagu ma wado waa la bisin cudubaleysta arinta Zayd ibn Aslam Usaymi Malik ibn Anas Allahu naxariista waa jaalayst ragadir ku fatuun jiray oo dhin jiray hada sharqan aan maqlaysan cid sharqamisay inay garanay magacina la idin kugu wacayo adin kale istaag marka waa adimisa sidoo kale shaydaanka iska naartid baa adin ka raacin sa'uudu billahi minash shaytaanir rajiim ayatul kursi ada taqanin ama ada taqanin ayada kale iyo xukun quraan taqanin nabiyullahi muhammad alayhi salatu wasalam saxaabadu waxay arkeen maalin maalmaha kamida nabiga oo dhahay a'uudu billahi minka a'uudu billahi minka العنك بالنعلة الله تامة نبي قوي قعدنا صالح سيدنا وحقبناه صحابه ويدين رسول كلا سيد الله صميني أكو أرجني حالات كدوان حالات هذه وخروي أكو نقان محي نبي قوي يري شيطان جنة أيوه وتي دب أو دنيا وتشغين وجبوب إلهي بان كم مجنجلي إلهي نواجه صرفي اللي حيوه شيطان وإلهي بان كم مجنجلي شنو إلهي بان كم مجنجلي قروي يجبح النبت كلي إلهي قرآن كحكيري وَإِمَّا يَنْزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فَاسْتَعِدْ بِاللَّهِ يعني هدي شيطان نزغ وحويه وشيطان وحكو سطوري واي وسواس كان شرق مهان علي سيدة الدريمي سيد إن قفكو هيليان وقفكو الضبط لكان يمقع عدى اللقوة ووعي عدكو وعي سنة هذا القراني وحاردوا نزغ واي وعبسجلين إنه كعبسجليو مروقك هو أبورو استريس هو أبورو والولي والبهر هو جليو ربا فاستعد بالله إلهي كم جانك